قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. انو یک جماعت اشانی شتا اودا مکہ۔ او ساری ما اشانی ادا جنازہ دیست کہ چون مطلب جنازہ لا حالا الا اللہ۔ ما شما دیست نا لا حالا نو چی؟ بھئی لا الہ ایں۔ بھئی بگو لا الہ الا اللہ بگوش۔ ادا بچو چوی گونڈو گوشت۔ آ گوشی لا حالا نو لا حالا چی ہی؟ سمجھتے نا؟ یہ تو بسمجھ کے گڑا بزاں اللہ نیمگا چی؟ گندے نو کہ انو اوٹاں ٹیما نیٹ بند بوتا، میں گوشم موبائل کار کو، سم کار کو، نہ کو، اللہ نیمگا کہ نیٹ کے بند دی۔ نیٹ ورک کے بند دی، نو ظاہر ہے کہ اللہ اشانی ہما کہ پہنچا ہوا، اینا آ بھی گوشی الا اللہ۔ بابا الا اللہ چی؟ الا اللہ بیت۔ لا حالا چی ہی؟ ما اشکتا قبرے توکا میتارا وقتی جستو کنا، ای واجہ کیم چی لا ہا ہا، لا ما ادری ہا ہا ہا، یا ہمی وڑے۔ تو بابا ای وڑ تو کہ کنگا نقصہ تو کئے را دیے؟ بتلی جنا آرگا جائے بسنگا چہ وتا کم کنے، تو وتا نقصان دیے۔ یعنی حضرت محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ نبی اتکت کا؟ شما چی گوشے؟ اے مئے گوشے مدرسانی مقصد ہمیشہ کہ ما شما ختم نبوت بسمجھاں۔ ہچبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ نبی اتکت نہ کن۔ اگر اللہ بگوشتی ما حضرت محمد صلی اللہ علیہ وسلم چی بعد نبی را دی، ما داشت کت کو، مئے دست رسے نہ رسیت۔ گڑا اللہ قرآن توکا سورت المہدی را داتگا یا سورت جبل مراد کتگت یا کہ سورت نور پیونے، نور باغ کتگا، نور باغ۔ چہ پیونے نا؟ ضرور اللہ پاکا ای بارا ضرور یک سورت نازل کتگت کہ او محمد ترا چی بعد من یک نبی را دیگا ہوں اور تربتا کیتے۔ مئے واسطہ خوشی گپ نیت؟ مئے واسطہ خوشی گپ ات۔ او اگر اللہ بگوشتی، مئے واسطہ خدا قسم خوشی گپ ات۔ تربت مشہور بوتگ ات۔ منا و ترا بھی مطلب اشی من تو ما شو درا سیٹ بوتگ ات۔ سجا اتکا تے دنیا دا پرتکا منا و تری چکی جاگے ما ہوٹلی بستگ ات۔ ما درا سیر بوتگ ات۔ بل نو کہ مئے نصیب نہیں پہ زور۔ نو خدا کہ مئے نصیب نہ کتا ما پہ زور۔ سمجھتے نا؟ دگہ نور پاک اتکا ما ہمائی مطلب کردار کی انو بیت اللہ توکا نمازاں برو نماز بچارت۔ نمازاں تو حیران بے۔ مطلب اشی کہ رکوع رو، سرا چو چنڈینی۔ کسے ویڈیو نہ دیستا، منی کرا موجود ہیں۔ تو حیران ہے، یہ امام سرا چہ چنڈینگا ہے۔ سجدہ رو، یہ دوئیں دست چو مکار چو دیما کتا، گو سر توکا کتا، جنین آدمان چو سجدہ کنا، عجیب یعنی۔ پہ یک سجدہ ہی کو تو بس پدا نشت تو پدا تحیات نیست تو ڈائریکٹ بس ختم سب کچھ۔ یعنی پوری دنیا رہی پیش دارگاں کہ ما ایشاں۔ و منا و خطرہ انت کہ باند روچ ہمیشانی وجہ پوری بلوچانی سرا حج پابندی ملگی، اللہ مکنات۔ انو و بازیں صحیح نہیں انت، لیکن ای وتی کردارا چی دنیا را صحیح کنگا انت۔ تو خوش قسمتاں من تو، من تو خوش قسمتاں کہ منا و ترا اللہ عین دین جو محمد رسول اللہ سرا نازل بوتا، ہما دین عطا کتا۔ ہما دین سرا من تو چلگایاں۔ من منی ما گناہگاراں، من منی ما خطاکاراں، من منی کہ ما سستاں۔ سنتانی تو کوتاہی، مئے عبادتانی تو کوتاہی، مئے درسانی تو کوتاہی، لیکن یاد بدار، مئے کنیکشن گوں کمبہ گما برابر انت۔ وقتی کہ تئی ویر کمبا لگتا نا، ٹرانس برابر انت، تئی لوگا بجلی کیت۔ تو یاد بداری گپا، محمد صلی اللہ علیہ وسلم گوما وتی کنیکشن برابر کنگی انت۔ محمد صلی اللہ علیہ وسلم گوما محبت کنگی انت۔ محمد صلی اللہ علیہ وسلم گوما محبت توکا ذرہ بر کمیت، مردم تباہ و برباد بیت۔ سمجھتے نا؟ اللہ پاک فرمائنیت، او منی نبی، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر شما لوٹے اللہ شمارا دوست بداری، گڑا من اللہ شمے واسطہ محمد را نمونہ کتا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ بچار اللہ دگہ مطلب اشی کہ ذات انسان دگہ جنسی۔ تو انسان واسطہ اللہ ہمائی وڑیں، سمجھتے نا؟ ہمائی پیمیں یک ہم جنسی اللہ مبعوث فرمائنتا۔ سمجھتے نا؟ کہ ہرچی کہ دنیا کاراں درو آ بھی آئی گوما بوگاں، آرا بھی پت است، مات است، آئی آرا بھی جن و چک است، آ بھی سردی و گرمی، آئی بھی بیماری و سیماری، آ بھی گژن و تن، آرا بھی مطلب چے سجی دنیای تقاضا استن۔ تو آ ترا شتر سمجھائینت کتو کن۔ اے گوشی نا اللہ نوری را داتا۔ پدا ہمیں نورا ادا زمین ٹونگ کتا شتا پدا عرشا نشتا۔ اللہ کشا نشتا۔ چیا نشتا؟ وتی امت واسطہ۔ اللہ گما چو قریبی انگا منوک صرف بلوچا۔ باید پٹانی بھی مان بوتے، دگہ دنیا ہر قوم مان بوتے، صرف ہمیں بلوچ ہم بس۔ تو اللہ گما چو بچک نقل کفر کفر نہ باشد۔ اللہ قریب نشتا، اللہ چو محبوب ہے، اور اشیا چی باوجود منوک صرف بلوچ ہم بس۔ تو برو سعودی حج ٹیم اعلان کا، واللہ ہما جاگانی ناما بگر کہ آ جاگہ مطلب کدی تو نوش کتا، مثلاً تو حجا قسم خدا تو اعلان کا بگو، ڈانچو پہ ڈنے کے ہمیں دیں، قسم یکی پادو کیت۔ تو بگو افریقہ یک شہرے، من نام نہ دیں، انچو ودیم نامی دیں، کنچو پنچو اے مردم است، آؤ یکی پادو کیت۔ پوری دنیا سمجھے نا، ہر جاگہ یک مردمی ضرور یا دو سے مردم پاد کے ہر شکل پٹکین و زنڈین و دراجین و لنگ و اچھا سے لاپلیٹ ورانا۔ واللہ اودا ترا ملی۔ تو ادا کوہ مراد ء ایشانی 27 ء مجمع لگی، اعلان کن۔ بگو ہرچی کہ سندھیاں پادا ہے یا ہرچی کہ مطلب ایشی کہ پٹھاناں پادا ہے، بچا یکی پادو نیت۔ سمجھتے نا، ہمیں وتی شہر ء مقامی مردمانی نام ء بگر۔ سمجھتے نا، ہمیں وتی علاقے بو چترال والا، جو بھی چترال والا، گلگت والا کھڑا ہو جائے، اگر یکی کھڑا بوت، برا قسم خدا ہے، نبی کھڑا، بی بی کھڑا بیت۔ اگر نیچو کھڑا بیت، سمجھے تھے نا؟ تو نہیں ہے کچھ۔ تو بس صرف یہ دین ہمیں بلوچانی واسطہ اتکا بس۔ یہ نہیں کہ من شمے کو نفرت ہوں۔ لیکن یاد بدار، یہ محبت تقاضا ہیں کہ من ترا گوشگا ہوں، تاکہ تئی قیامت خراب مہ بیت، تاکہ تئی قیامت برباد مہ بیت۔ اللہ پاک قرآن توکا ترا ای چیز اجازت نہ دیگا ہیں، اللہ رسول حدیث توکا ترا اجازت نہ دیگا ہیں۔ لہذا ای قرآن، واللہ خدائے قسم ہے کہ قرآن یک مردمی سینہ توکا بو، قرآن گما ترا محبت بو، تو یاد بدار تو اچی گمراہ بوت نہ کنے، بشرطی کہ ترا قرآن گما صحیح معنی عقیدہ بی۔ اور قرآن یہ نہیں کہ صرف وانگا، آئیے ترجمہ، آئیے تفسیر ترا چی گوشگا ہیں، باید تو معلوم بو۔ باید من تو انچو بزاناں کہ قرآن چی گوشگا انت۔ من اسکولانی خلاف نیاں، من یونیورسٹیانی خلاف نیاں، من عصری تعلیمانی خلاف نیاں، لیکن خدائے بندہ دنیای تعلیم مقصد اگر ایشی کہ وتی اللہ را بیال بکن، ای کجے عقل مندی؟ تم شوق سے کالج میں پڑھو، پارک میں کھیلو، جائز ہے غباروں میں اڑو، چرخ میں جھولو، بس ایک سخن بندہ عاجز کا رہے یاد، خدا کو اور اپنی حقیقت کو نہ بھولو۔ وتی خدا را چہ بیال کن۔ مروچی ما و شما مطلب اشیں کہ گو قرآن گما جو دوری اختیار کتا، قسمی کہ ای باز افسوسناکیں۔ یک روچ یکے ویڈیوی بنائینتگا، باز دلا درد دئیں ویڈیو۔ ما ہما دردا شمے گما شیئر کنگ لوٹیں، شمے گما شنگ کنگ لوٹیں، تاکہ مئے شمے توکا عقل بیت۔ قرآن شریف ایر انت اور اے کپا موبائل ایر انت۔ مردا وتی مطلب اشیں موبائل بیال کو، نو قرآن شریف و موبائل یہ نہ چو پیش دارگے گپایاں۔ قرآن توکا چی مطلب آواز پیداکیں کہ ای کہ منی رندا منا زوری۔ موبائل گوشی نہ بچار گو ای یادا کپی منی واسطہ کیتی۔ قرآن گوشی منی توکا ہدایت تھی، من اللہ کلام ہوں۔ من رب العالمین نیمگا چہ اتکگوں۔ من ہما کتاب ہوں کہ منارا چیلنج دیگ بوتا۔ آ گوشی، بلے ما دنیا اور عیش و عشرت اور دنیا ء مطلب اشی کہ ناچ و گانا، دنیا ء عیش و مزہ و ہمے چیزاں دیگا ہوں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.